ذكر فإن الذكرى تنفع المؤمنين. وهلم جر من الأمثلة. موقفنا هو بالمرصاد. دولة باش تحترم لازم هي تحترم الناس كذلك. تحيا الجزائر. غادي يتزاحموا ولا واحد يعني يوصل للنتيجة اللي حابها. تأكيد على أن سنتي 2023 TAP هذه، la TAP كما يقولوا لها، لغيناها. Ça fait partie du Jurassique تاع الضرائب، c'est la période des dinosaures، c'est fini. واعتقد ان هذا القرار سينعكس يقلص من كل من انواع النشاط الاقتصادي، يعني دهن السير يسير. يعني فهم روحك والا نتحاسبوا. التاخر الذهني جاب تاخر اقتصادي. احنا نؤمن بان السيف، الوقت كالسيف، صح، لم تقطعه قطعك. نتمنى ان شاء الله باش هذه تكون سنة حميده بالنسبة على قدر اهل العزيمة تاتي العزائم. سمعت؟ نبعد على البزنسه والرداله نتاع البزنسه. اللي يبغي يدير المال يدير المال، يدير المال بالعمل هو يستفاد والبلد تستفاد. ما البيع والشراء سهل. مواطنين احرار سمعوا النداء، سمعوا النداء نتاع الوطن من خلال رئيس الجمهوريه. انا قلت réfrigérateur فيه la tôle، du plastique، la tuyauterie وخلاص. ما نصنعش كل، ما نصنعش pince، ما نصنعش un tournevis، ما نصنعش والو، كل شيء مستورد. اذا comme ça لما نطرق الامور جزئيات مثل هذه حبس. مثل ما يقال: ان اردت ان تطاع اطلب المستطاع. شكرا على كرم الاصغاء.